نتمنى تكونوا بخير ان شاء الله. فوالا البنات اللي ما غنمشي نفطر مع صحباتي الدوريات غنمشي نفطروا في الريستوران. دابا كنتسناهم يجيو يديوني وراني يلاه خرجت من الدار. زعما غايجيو يطرقوني وغنمشيو هما غيتعشاو وانا غنفطر. دايا معايا واحد ثلاثه التمرات هما كاينين هنا في الصاك باش غنفطر. فوالا البنات حنا كاينين في الريستوران نقدم لكم سيدي فرانسيس بريون فرانسيس. Voilà, qu'est-ce que vous voulez que vous m'en Voilà. Oh, bien, bien.
هلا بنات الله العظيم لدوز واحد الصغير داك شرفي مع صحباتي كنتهضروا بالعربيه حتى بالعربيه زرس ديالي بيان ماشي بيان ماشي في حالتنا الشيفور ديالنا هي هادي
الصبر ليوني هي الشفرة ديالنا اليوم. انا غيلوحوني للار ياك حيت هذيك كتجي الدوخه، قالت لك البرتغاليه كتجي الدوخه بس جلست قدام. لا لا يا بسم الله. لا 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 الشيفور الشيفور دينا الدار. كي انا غير سي سي لو ميك وي علي Alors les filles, cette soirée? C'était très sympa. Alors la portugaise? Depuis l'Empestre, comment on dit ça? C'est par où là, je pars? Là-bas. Tout droit? Je vais parler avec ma mère. Mais il faut que je me mette dans le move en fait. ولا بنات صاي دوزنا شي زوينه فطرنا انا فطرت وما تعشاو كتسمعني كنهضر بالعربيه كتلفت ليا ولا بنات الفيديو ديال اليوم هو ابلا ان بوكو اسبانيول اي ايه فرا علي بارل ابلا ان بوكو اسبانيول كي تو نو تي كومبريندي بوكو لوكا ما فهمت والو انا بعدا انت تجي اختي فول قال لك انا مش شي ولا Vas-y, monte donc, monte. Allez, la portugaise, je vais te gouler. Tu dis quoi la portugaise? Moi, tu veux que je dise. Je sais pas quoi dire. Là, j'ai compris. C'est une fausse portugaise. Oui, voilà. J'ai compris. Je vais où là? Là-bas à droite. Je sais pas quoi dire. Oh, même pas un mot! Ah, un mot? Oui! Muitos beijinhos. Chna? Muitos beijinhos. Chnaïa, ça veut dire quoi? Des gros bisous. Ah, des gros bisous. Quatre saclina des koboulettes. Koboulettes hara. Ben merci. Muchas gracias. Bonoita. Bonitas? Bonoita. Ça va? Non. Ah, je sais pas. Je vais où là? Bonne nuit. Ah, bonne nuit. Ah, bah oui, bonita, c'est ça? Tout droit? Tout droit. Non, où tu vas? Non, à gauche. C'est à gauche. Attends, mais soit d'un pas. Bonoit. Bonoit. Pas maintenant, après. ولا بنات نخليكم هاد الساعه نقول لكم راح ندوزنا عشيه زوينه دوزها مع البنات فرحوا بيا فرحت بهم دوزنا عشيه زوينه الى الفيديو القادم ان شاء الله قبلاتي حاره الظلمه حتى في الطوموبيل